وش اتک ات مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ات۔ مرچی مئے برات واجہ امیر عباس رخشانی یک چاربندے گوشی، گوشدارگ کرزی، گوشدارت۔ واجہ۔ گوشی سار و ہوش، سردار و سروک۔ جی۔ لگورے مبے۔ ہو۔ مرچیگیں روچ۔ ہو۔ توتک ء ننگے۔ ہو۔ پہ قوم بلوچ۔ جی۔ زند ء وتی۔ ہو۔ وشانی حضور۔ جی۔ اے دبگالے چہ امیر عباس بلوچ۔ واہ، واہ، واہ۔ اے دبگالے باز وش، باز وش۔ امیر عباس بلوچ۔ زبردست، زبردست۔ منتواراں۔ ایش ات واجہ امیر عباس رخشانی کہ وتی اے چاربندے دبگال کو، ایشی ء ما یوٹیوب ء ٹک ٹاک ء پہ شما چاروکاں ندر کنیں۔ سلامت بات ئے۔ مرچی مئے مہمان، مئے برات واجہ میر شیہک راہی، واجہ مئے ٹک ٹاکر واجہ عبدالمطلب بلوچ زامرانی ء، او مئے ہاسیں واجہ مہمان واجہ امیر عباس رخشانی۔ سلامت بات شما درو۔ سلامت۔